ايثماتي سماتينا وقال غادي توالين. السلام عليكم ورحمة الله. الزلف الأول مرحبا سيسون ارتزرت المغربية. فذيانت بوسقي غاد نوغال في التزغان تيقلان ذو قنار ناحريش انتزمرت لا سونتي مي يضلي يمجينا مقارن لي ميدسان ريزيدون فغنسي الخدمة سن ديميسيونان وقي التص يعني يجان كران الحرس في سبيطارات الجزائر تزغان تاقي مازال راس تكميل خاصة كان قال يعني ذي سمانة تاقي قاعدة لا كران المفاهمه غير لي ميدسان ريزيدون ناع لي سانديكا يتمثلن لي ميدسان ريزيدون وكذ الوزاره، ولكن يظل لي يغالد البراد فراقي من زمرادينيني دا شي ضرون دو قلنار تزمرت ذي ثمورثنا ذا غنسي الجهه النظام لا يستمليليث اين عنان النار نتسرثيث ثمليليثاقي ثلا ذو خبر اللي فلان مس ولد عباس يناد دي ثمليليثاقي وذ 120 يعني يتمثلين المحافظات ذي ثمورث الجزائر يناد باللي برنامج ان الاسلوين تقدو عبد العزيز بوتفليقه الى هذه كمل يعني ذا شو نرسم مقارن لافي دو روت الى 2020 2030 الطاس وقال تبعا الامور تمورثنا اين يعني تسرثي ثغران قوالاقي باللي العهده الخامسه ثبداد ولا فلان ري طلب نغ اريلي ذفير ان العهده الخامسه ياكي الطاسي سقسيين رد نسيين رد نفهم ذي ثذويلت بوساقي خاصة كان الساقين عرض الطاس باش ادناوي جايين ذنو هني يعني لي كونسيرني لي ميدسان ريزيدون باش هضرن ذي ثذويلتاقي ولكن يعني اونو فقراء الطاس كيون يعني وفغنرا ادكشم ذي ثذويلتاقي نكونين نتمنى يعني ادكشم من ادفك انت مغلين سن اي غار يثبض الحلاياقين ذا شو قد جان التصميم الجايين لي ميدسان ريزيدون ديميسيونان مقارنه لا ديميسيون كوليكتيف الفرحه مقارنه اللي كيدنا ذا كيدي البلاطو يمثلنا طاهر سيسرير ذا مغناس ذي السرثيف اقداش ذيك زرفان بومذان وهذه اللي كيدنا ثيكلت ثمنزو ماس فريد بوحطه ذا نغماس ان جورناليست ولا نتا يقدش قلنا نتغمسا هذه اللي كيدنا سي الجزائر ما سيدير عاشور ذا مالون نكلا سيف قايث ذي وين يتمثلن يعني لي ليسي دالجيري طاهر السلام عليكم الزلف لك الزلف لك مثلا نصار الزلك ويذ يزدسلني الزرارة المغاربية الزولي مثلا يثيك التمزواروت مرحبا يس اسيني غزولي يدير ابارامون تسد نعم يدير عاشور يعطيك الصحة طاهر رد نغال يعني في تزغان تاقين لي ميدسان ريزيدون خاصة كنتمنى هذه لي ميدسان ريزيدون كي ناخذ دي ثدول تبوس قدي في كثا مغلينس يعني اي غير ثبوض الحالة ثزغان ثكلة النظام ولكن دا شيء ضروري قلنا يعني تزمرت دو لا سونتي التصيد يقارن باللي ماشي ذا حريش كان حريشاكين يعني ينقن ضمن ما زمان ديني يهلك التصي حريشين يهلكن ولكن وكي ذا مذيا ما زمان ديني سي ان اكزومبل دو امكار الحون يعني لي سيكتور دي ثمورتنا ثمورتنا غاماكن نزرب لي سيكتور واش لي سيكتور كي حونا كني قلاق ذا شو عينات السيكتور كي بوينات لا سونتي ينطر ميح ينطر ابري اشمي قنطر باسكو لو بوفوار اون بلاس يفغا par tous les moyens هذه السيوضه القاعه عينات السيستم كي لا سونتي باسكو نو ثنيا الجزائريين يوك الجزائريين ما تداوين فاطي يقرحيتني حي يقدر ثني كان دوراون سنه تداوين دي فرنسا يوك ان بو بارتو دون لو موند مي الجزائريين ما بينيفيسينا دان سيستم دو سونتي اريين صحه اريين هذه ساتيسفينات المالاد هذه قدر عينات الميدسان باسكو سكد لي مويان باش كنا داخل من فورماسيون دو كاليتي يوكن هذه زميره هذه ذوي غاينات الجزائريين اكني يقولم نو ثني فغانا راه كون شتاكيا دايور يل فون تو باش كني دي تروين عينات لي زوبيتو ديغرادين
وحقرنا لنا لي ميدسان ريزيدون ياك اون جينيرال انا تويدي يخدمنا داخل هذه لا سونتي بغينا نحقرا خاطر لوبجيكتيف انسان سي لا بريفاتيزاسيون وقال لي لوبجيكتيف انا البوفوار اون بلاس ابري ذا شون في تناغن اكطوالمون انا لي ريزيدون جوستومون نتنيا فغان ان سيستيم دو سونتي انا افيكاس فغان دي بلاطو تكنيك ماشي اشكي هيكيون هذا يخدي تمن راست وسي هذا البلاطو تكنيك ويرنا فغان تورا اسنكسن انا خير لي سبيسياليتي دي تمن راستي دي لي ريجيون نيك تو حقرن اسنكسن خير لي سبيسياليست دونك تي اوبليجي دونفويا ني تقراحيتني حالي ميدسان اي قارن ماشين كيني غاداويغ يون دي تمن راست هذا اسخم لا مواتي كان لي سوا ابرا شكا غير الناس الجينار وهران باش كنا هذيك ميانه لي سوا يزمر حال دي مسكوفريد دونك وي غينيا فغان ديتروين انا في السيستم دو سونتي فغانا ديتروين الميدسان ريزيدون فغانا ديتروين انا لي ميدسان اي دايور الساكيني زرا باللي انا لي زانترن اثن فغانا يفول ريجواندر انا لو موفمون كي لي ريزيدون هو تاس ميم لي سيتويان الساكيني دو بلوس اون بلوس باسكو ماذا قلنا شاك فوا رحنا لوبيتال هذا في لوبيتال ديغرادي وتسوانينا بيان اون بليس لا كرافا كيني قلنا انا كاع ثورا كي بلوس اون بليس سي سيتويان يفو ريجواندر انا المومون كي لي ريزيدون من كان الميكرو ثورا دوغال غرغورك نروح اركي مثلا يدير عاشور قال ندير الجزائر دي بقايث التليفون بس يدير عاشور السلام عليكم ازول فلاك الزول في الاول الزول وذا الشيء الزول ذاك غدي تحسس من مره الزول اللي مثلا يدي هضر نتورا قلب بلاطو لا عسلامه نون يعطيكم الصحه يدي عطنا ليميسيون يعطيك الصحه يدير كما يدير يعني نهضر الدطاس دي تيذويلي دا شي يضرون دي ثمورتنا سورتو ذو النار امتي يعني لي موفمون سوسيو ياكي ينزرا دي ثاغيرا ياكي ولكن يظل لي ثديانت يعني لا ديميسيون كوليكتيف دي ميدسان ريزيدون يعني سي اون بروميير فوا اون الجيري بصح لا راديكاليتي تلحق لو كان يعني نتبع واشو كانت دينيغ مثلا كنا نبغى نحبس لا سونتي بيبليك الفيلا ديغرادي اكسيتيرا بغا ماشي بغا كان ثاني صوتا نحبس لا سونتي بيبليك ثاني بريفاتيزين اكسيتيرا سي بور سا بغا لي ميدسان ريزيدون اكسيتيرا vous allez rendre un grand service à l'État en démissionnant etc parce que زي تحويت زي تخدم لي موفمون سوسيو اكسيتيرا اوليو على ديميسيوني نورمالمون ادفغن ادلعن الى سوليداريتي جلوبال دو لا سوسيتي باسكو تو لو موند اي كونسيرني مكنين لا يتسن اون لي سوتيان ومازال نكملها نستوتوني اكسيتيرا دونك تبني الحال اتان بغانا دروندين افيك غات يعني سوس من الحكومه فتان وهن ميلا ادعلمن اكمل السونتي اكمل ليدوكاسيون نكني داغيت لو كان نتولى لا ديميسيون ديال ديميسيوني نكني لا معنى نتولى لا ديميسيون ان رونجي البوليتيك يسوي الحكومه ولكن سيدي سمحي aujourd'hui اذا شوف غادينا كان notre rôle c'est de sauvegarder d'abord l'éducation publique sauvegarder la santé publique غاتنج الحق نغاكاي اوتون فونكسيونير اكسيتيرا باسكو سي تري امبورطون ça c'est d'abord ça l'important c'est nos secteurs qu'il faut garder on ne doit pas les détruire لا معنى الى قد مسي فاهمه مش على تناول شعبيتنا يوكل هذا الدول في لا سونتي بيبليك الواحد ليدوكاسيون بيبليك باسكو لقد علم ندلك 1 مليون 2 مليون يمجاهد يقموتن واش داوي الاستقلاليه مرسايي الحاجه تنزور في زنجتا بغا نسواني نبطل بغا نقرا نبطل ودي ورث sur البلاطو الى الحكومه ياي الى المافيا ياي انشتا ولكن سيدر يعني خشيني اوتون كو روتيي سينديكاليست سنض شوك ضرون يعني كونتون ماذا نسعوين بلاتفورم دو ريفونديكاسيون شحال سمانات نهني غير الطلبن راه سوالنا في زرفان سن ولكن نوالا باللي المعنيين وهنا سنن
يعني اسك ils avaient des solutions باش هذا وضنا الفغينسن يكتيني تزريض قنار يثلي ضقس يعني سيرتو دي ليدوكاسيون ديال الشهوراكي امك الشياخ ولادنا هني غير طلبنا في زرفنسن لو برا دو فير تزريض باللي الوزاره الابيل يعني سوالن باش هذه للتعفين اسكي ils avaient une solution خاطر لي سوليسيون ساعات ما المعنى والبغانا راه غادي نتفكان باسكو يتبين دي فوا مالنا كونت اون راديكال on les arrange dans leur politique de pourrissement des secteurs indentilés. Ça les arrange finalement. Il a قاس نفيق الى لوجيك نسان غلوان دا بغانا الصوتان بغانا تذكر لا سوسيتي اون elle-même contre la santé publique, contre l'éducation publique, يوكن بريفاتيزين كلش واش هاد روفونديكين لا بريفاتيزاسيون وتسرحت باسكو والبغانا راه كمل الناس ولا الجزائريين قران بطل سوانيين بطل or que on doit être intelligent en ça parce que des fois notre radicalité, notre mouvement dans les grèves, etc., on discrédite les deux secteurs et on arrange la politique, le Hukuma. C'est à ce niveau qu'on doit combiner entre revendications socio-professionnelles, en tant que fonctionnaires, etc., qui sont très légitimes, mais aussi qui sont liées au maintien des deux secteurs, de l'éducation publique et de la santé publique, parce que même بين الحكومة وكنا تديتروي en parallèle on se détruit nous-mêmes. C'est pour ça que les syndicats dans les deux secteurs, on doit être plus intelligent que la politique dans des conditions que le Hukuma يوكن أغزاوير الغفلان. نعم قيمي كذا غما سيدي العاشورة دوغالغ أرغورك دوغالغ ذا قال بلاطو مثلا فريد بوحطاض نغمس يعطيك الصحة مس فريد مثل هذا كيدنا غادي ثاد ولد بوساكين بارك الله فيك الزول في الله تزويرا الفرحة ذا مقراني نرزا البلاطو المغاربية يعطيكم الصحة pour une première fois je souhaiterais encore une fois justement d'aborder le sujet des médecins et encore le sujet, le soutien du parti FLN présidentiel pour la candidature de Monsieur le Président de la République Bouteflika. On aura justement l'occasion d'approfondir sur ces deux axes. ادنو غالي يعني في لي ميدسان ريزيدون يظل دونك مازال دينيني التصيد يعني وقاذن مقارن اسكواس اشبحان لاني بلونش ولكن الان تولي ثورافيك لا ديميسيون كوليكتيف دي ميدسان ريزيدون سي ان براد فير يا المينيستير وكذا يعني لي ميدسان ريزيدون. J'aimerais bien faire un petit récapitulatif sur justement le processus MKI Gibda, le mouvement MKI Gal. Justement, ça fait شحال واحد 4 شهور ترقمي يبدا le mouvement des médecins résidents justement qui voulaient avoir un minimum de moyens justement pour mener à bien leur profession. ذا شو يطلب النانيا طلب الناني تزوارا justement c'est l'annulation du caractère obligatoire du service civil. إلا قثورة وين عندي زار عندنا كثورة إلا قد يفهم مثل الحاجة un médecin résident il gagne justement en période il est rare en même temps il est appelé justement à faire son devoir justement d'exercice de son métier dans des régions éloignées du pays sans ni commodité ni accompagnement financier technique voilà, il se trouve dans une situation vraiment le plus. Puisque pour un statut d'un médecin, c'est malheureux de le voir ainsi. Un médecin, il طلب الحقيس
Normalement, le pouvoir algérien il a beaucoup plus d'efforts, plus de moyens pour ce médecin pour produire. Et la finalité pour le bien du citoyen, pour avoir un minimum pour un soutien par rapport au secteur de la santé en Algérie. ونهني ضغن يعني دي تزغن تاكين فريد درنو كم باللي لنا طلبا لو روبور دي زيكزامان يعني لي زيكزامان مقارن دي او ام اس دي ام اس يعني نعم ولكن لونسينيمون سوبيريور يقول لنا فقراء الناس يعني حجار ويقبل على الشياقي بالك سيسياقي يدبدا تزغنت يعني تجديطي يتزوار فوالا جوستومون باش نهضر الحق وين شتايا الا قدنيني ذا غنيا ابار لو كاركتيريا l'un les médecins, les hommes médecins et le caractère pour le service militaire mais c'est obligatoire puisque il y a énormément de cas par exemple des médecins c'est de nouveaux mariés tu t'imposes يروح هذه ساعه ديال سيرفيس ميليتير اوركو دي كنا قرنا كل العيال نينينس توا شولتي سي تو شغل سي ان بتي بو يلق minimum de souplesse par rapport à ces conditions. Il faut prendre en considération tous ces détails, toutes ces conditions voilà, pour favoriser le métier d'un médecin. ذا شو دا نزمر درنا داغن ذا شو دا طلبا voilà l'accompagnement technique dans les plateaux techniques dans les régions éloignées souvent les médecins, je le répète, les médecins qui sont dans les régions éloignées du pays dans des établissements hospitaliers ولاش واش تخدمن ولاش زميرنا راه تخدمن ومع ذيك لو سيتوان الجيريان يشكتي الحق يصدان الحق هذه يشكتي غادي يروح انت باش بور سو سواني ومع ذيك الميدسان تدا نوك زمير راه ديفك ماده مقلره وكسعره لي موان تكنيك فهمتي ومع ذيك ومع منو يتاكوزين الميدسان تيوك زمير راه يخدم كرا فهمتي ومع ذيك ان منو كي يقلن دون dans cette chaîne de production, sur ce cas, ça prouve encore une fois que le gouvernement a marqué son échec dans la crise, dans la gestion des crises. Dans la gestion des crises, des moments sociaux. Puisque depuis 4 mois, on n'arrive toujours pas à trancher sur la question. Or que Zmren rapidement, هي اليوم ديال كاين الحقيسه كاين يقارن هي اليوم الحقيقه مع الدوغه لاثوره البويد نيداكا ثنيتيد فوالا l'annulation du DM parce que ils étaient forcés الا قاد خدمن الحاجه pour justement s'indigner interpeller le gouvernement قال زعما je parle pas au nom du médecin mais une question justement de relater les faits قال زعما اخلاق ذايا nous sommes déterminés d'y aller jusqu'au bout à arracher nos droits puisque واش ميلا يروح نرى à ce genre d'action le gouvernement il dit c'est كنا قرنا كنت مزغت voilà normalement les épreuves du DMS diplôme d'études médicales de spécialisé en fait qui est prévu du 18 mars jusqu'au 12 avril, voilà. C'était à partir d'aujourd'hui. Voilà, à partir de le 12 avril prochain, ils ont annulé. Et que la réponse du gouvernement, la simple réponse,
que les médecins résidents prennent justement la responsabilité du gel justement de ces épreuves. Inès يعني حجار il n'y aura pas de Dani Blanche وانت يناد يعني il a mis en garde Inès vous devez prendre vos responsabilités يعني exactement vous êtes responsable de votre action et دينا مس حجار ادو غالغورك مثلا فريد طاهر مدنو غال يعني مخدينا فريد يعني يمضبر ناقي زاريف با جيري لي كريز لي سيتوياسيون تولي يعني لو بوليسمون مخدينا مثلا يدير عاشور سي السيكتور الرويال نولا هذه ثاقرايا مقارن يعني لو تيليفون كي ا ريزولو لو بروبليم دو ليدوكاسيون هي الكنابيست بن غبريت اسك يعني انا وضع لا ميم سيتوياسيون بالك نولي ذي اللي مثلا دي تسن ان تليفون ولاد انت ان كود فيل سي الجهه يعني كي فا بوسي لي ميدسان ريزيدون يعني ادو غالن جوستمون ساكينيا فغان رجل المعجزه تسقاني بوتفليقه ابارامون رجل المعجزه نثني فغان بروفين A plus B, les problèmes, les ministères ils n'arrivent pas, les trucs, un système bien ficelé, les seules solutions d'ailleurs, c'est grave, c'est très grave. Ils veulent pousser les médecins, des milliers de jeunes, ils ont choisi de partir ailleurs parce qu'ils ne supportent plus la dictature, ils ne supportent plus la seule chose qui les intéresse, c'est de voler, c'est de maltraiter le peuple. D'ailleurs, c'est la proposition de la proposition de D'ailleurs, vraiment des médecins chinois et cubains, des médecins cubains. Donc, oui, c'est des solutions, c'est-à-dire où le peuple algérien, l'intérêt du citoyen, parce que le peuple, depuis toujours, depuis l'indépendance, c'est leur ennemi, l'ennemi numéro un. Parce que nous, le peuple signifie يحكم بوينت الدراع بوينت لي الشار بوينت لي كلاشينكوف دونك ils n'attendent rien du peuple ذا ونسن غاسو يما قلنا لابيل دو 1 نوفمبر لا ديموكراسيه ولا جوستيس سوسيال سي لي باز بويناتهم النور في النورن وذ حران الجزائر يظل دونك نثني لي ميدسان ريزيدون جوستومون بوسينتن داخل خاطر خدم ندير لي كونديسيون زمرضا كنت سيبورتير واذا نيك تروحون داير الصحراء وسانا راه ميم با لي ميديكامون سنفكن داير لا بروف لا رجال تخم التير اين لي زونفون مساكيت لي زونفون انوسون وفغانا راه سنخدم ميم با لي فاكسان وزمرنا في الداغن تخم التير هذا الدوره كل الجزائر تهيكا كل لي زونفون خاطر ماشي لي زونفون سن يسون فوت كاريمون يا دي الجيران دي زانديجان وسانا راه لي الدروه اما الراو الحضره ياك المراديه اين تيك تشان الجزائر يكوكرن الجزائر ابري اين لا ريفانديكاسيون برينسيبال بو لي ميدسان ريزيدون نون با سولمون اين السيرفيس ناسيونال بصح اين السيرفيس ناسيونال في بارتي اين ما راه سنين بلا كون نشكار تم راست نشكا 20 سبيسياليتي كنشكا تم راست c'est-à-dire تطرد ديال المباراه تو سامبلومون باسكو ما اذا ويون يقي حوايجك لي سبيسياليتي حوايج انا كان 5 ناس حتى لي سبيسياليست داخل لوبيتال دونك ماذا قلا يموت وينا سي سا ريسبونسابيلتي دو ماش كاع ميدسان يفو كان قرايه alors que il y a quatre jours dans un autre endroit où il y a des professeurs et tout accompagnés parce qu'il vient de finir sa formation باش كنا يروح هذا يحفظ ال 200 ساكن يتيقى حاي وغاتيا والملكه ويزرى ريحه جانا سي اون فورماسيون كونتينيو نوني بغانا ثرن دون دي كونديسيون وحدث كوبي دو موند باش كنا نخدم لي زيرور باش كنا صار روبروشين ديغن باللي سي سا فوت وذوارا ينغا اكس ينغا ايكغيك وغيني وفغانا راه غاينا السيستم دو سونتي هذه حوا كي يتيقى حي يفول ديتيروير لور seul objectif c'est de réduire les dépenses de l'État et وخاطر تورا فوق البترول تشانا كاينه تيدير من الجزائر دونك تورا فغان ادي تروين ليكول باش تبريفاتيزين ادي تروين لي زوبيتو باش نبريفاتيزين ادي تروين تو سكي بوبليك اون بلوس ماذا قلنا
les entreprises publiques bien. Tout simplement parce qu'ils ont mis des responsables la mafia qui appartient au système et aux oligarques. Voilà, c'est-à-dire tout un système. Le système c'est de leur faute. Il faut redonner le pouvoir au peuple, il faut redonner la possibilité. جزدارين تزدارين يقلان ديال البا يوكنا تفن لي ريسبونسابيلتي داخل لي زوبيتو داخل لي زونتر داخل لي زونيفرسيتي داخل لي زيكول يوكن اسكن ناس هذا رد مارينا ناس السيرفيس بوبليك باش هادي يغي فور سوليد كابابل ناس دو ريبوندر او بوزوان دي سيتوان دي الجيريان جزدارين تزدارين فوالا واكي يقن نحن بغينا راه كنشتاقيا باسكو لور سول اوبجيكتيف انا سي ديتيريور انا السيرفيس بوبليك. طيب نروح رقمتنا يدير عاشور دي فيغايث يدير مد نغال يعني في لاكسونتواسيون دي موفمون سوسيو يا كيدي ثاغر يا غيرنا اللي شده والتصيد قارن يعني قاعد يتابع الامور تمورثنا نناقد يعني هذا يغال يسعى لي مويان بور فير فاس ا سي موفمون voilà le canapeste le bras de fer qui avait entre le canapeste et Ibn Ghabarit c'était le coup de fil magique du Sen يعني à la dernière minute il a réglé le problème est-ce que يعني les conflits sociaux ثورة وغال نلحون يعني تراجعون les mouvements يجين وغال نتراجعون le coup de fil pour régler leur problème. خاطئ يعني je ne suis pas d'accord etc. parce que même le coup de fil واحد le canapeste il n'a pas réglé le problème demeure toujours. لا شو لا تسلوفه كان إذا كانت نفهم الحكومة الجزائر السيء تبغى تسيني هاتي دوية ولا مقوي أثينا فرصة دوية ولا مقوي أفرصة ومن بعد استخدام المونسونج اكسترا واش واسخنا الشعب اللي كان يطلب الشيخية il n'est pas illégitime, il est contre l'intérêt du peuple. Un talab les médecins, il est contre l'intérêt du peuple, etc. parce que ça a les moyens de propagande, etc. السادة شد قرانكي إلي سندكي يبغانا دينا في صلحة تمور الواحد صلحة الشعب نتمور ثايي إلى أن الناغي وكنا أن قنع الشعب واش سيني بلي كقلق نتنغ دابور واش نقرا الواشولنا دون دي كونديسيون اغلاقا اي بطل اي غراتويتمون اغلاق اننا غير وقتنا السبيطارات هذه السبيطارات العاليه ودي سواني الشعب امشي لاق الحال واتدنا ويزنق ايوا كنا نغيب سنشتال واحد السيكتور بارتيكولي دي فونكسيونير كي سوفي دو مال c'est-à-dire on a du mal ايوا كنا نقرا الواشولنا امشي لاق الحال إيوا كنا نسواني الشعب النغ أمشي لقل باسكو الحكومة تخدم دون دي كونديسيون أمشي لاغي شرا الشعب ماشي أمشي لاغي يحب الشعب إيوا كان أتسعدي لي بوليتيكني تيك تبريباري دونك أتا يتبني الحال لي سانديكا لو موفمون دو سوسيو إكسيتيرا إلا كان نخدم تفوس ديك الفوس ولنا على فاشينتنا ونمعاون يوكن اون échec la politique الحكومة بارسي بوليتيك دابوفريسمون للشعب ديال الجهة أمجد قرن للشعب يهلكن وتبغى راه تسوال ذي الشعب واللي في عمارة يوكن هذه فيق البوليتيك ينس دونك اون دوا كونتراريي لي بوليتيك يسوي الحكومة شوف انت ملكاية اساين الحكومه يربح فلانه وذي الشعب لا تخلصنا مشي لا الواحد يخدم دائما اون جينيرال زاد الشيء ديوي عاد نفهم دونك يتبني الحال ما تملكها اساين الحكومه تنجح دون سا لوجيك دان الفابيتيزاسيون دو بوبل الجيريان دو لو ليسي تو الطون مالاد اي الجهه واتي توجور بوبر ويتعشرة ودي الطلب اللعنية تاي بغانا نقرن يوصل لا روفونديكاسيون كاشاك فوا إلا كرا إلا خاص طلبهم اللعنية لو بريزيدون دو لا ريبوبليك اور كميم نتا إلا خنفهم كوجوردوي
il y a une solidarité gouvernementale et présidentielle contre le peuple algérien. Et c'est cette logique de rapport de force qu'on doit créer sur le terrain réel de la lutte sociale et changer pour s'opposer aux politiques qui sont en train d'être menées et de mettre l'Algérie au service de la main de l'étranger, avec la main de l'étranger, or qu'ils sont en train de la mettre à la main de l'étranger, qui sont les multinationales étrangères, qui est l'Europe, qui est les États-Unis d'Amérique, qui sont les Chinois, etc. Parce que on ne répond pas aux médecins algériens. Et on a les moyens de ramener des médecins grâce chez l'Américain, le Cuba, qu'on peut arrêter tous les enseignants algériens et ramener des enseignants de l'Égypte, de la Tunisie, de la France. Ça ne veut pas dire qu'il n'y a pas de moyens. Ça, c'est une preuve qu'il te dit que ce n'est pas un problème de moyens. On a les moyens de remplacer tout le peuple algérien, mais là, les marades d'accord avec nous. Nous, ils veulent dire qu'on est décidé à mettre à genoux l'Algérie. Il faut que le peuple aujourd'hui dise vous n'allez pas nous mettre à genoux. Nous allons défendre ce secteur-là. Nous allons se défendre et on va pas laisser votre politique y aller jusqu'au bout. نعم ولكن سيدي يعني ثنقط ساقيت ساعة لا تصيد هضرت فلاس يعني أين يعني اسكن زمردني نيدا شوك ضرون قلنا لهم تي يعني لي موفمون سوسيو ياكي سي ليي على ليشيك بوليتيك افون تو ومدن سل يعني هكذا لو فعلا يخدم يعني ثمني اللي تيظلي ابل ان سانكيام موندا نزرت ولاد نهضر فيه وحريش كي مالاد يعني لو سيكتور دو لا سونتي كي مالاد الا يعني اسكون فا اغرافي ليتا دو l'Algérie سي اون منزمر اد نهضر يعني اللونغاج دو لا سونتي اسكون فا اغرافي ليتا دو l'Algérie لو كان نروح ذوك فري ذاكي مي بيان سور ما الا نسلا إيواني d'adran نوزني أملا فلان أملا راندي c'est ce qu'on appelle la solidarité gouvernementale et présidentielle. Il ne faut pas comprendre que c'est lié à une personne. Et c'est lié à une politique qui est mise en place. On a cette politique. L'Algérie, on va la vendre à la main de l'étranger. Et celui qui bouge, on va bouger avec lui, nous allons casser toute protestation, etc. Et c'est à ce niveau-là qu'on doit revoir notre logique de mobilisation et pour reconfigurer les mouvements sociaux d'ici demain. Parce que, le secteur de l'éducation, la santé, les chômeurs, etc. Or que اليوت نتاع كاس اغدي كاسن ولاش الى قطع كاس ما اتنس دوكن اور كنو نرزان تاعك الرنا تاعك زين اور تاعك زين هنايا الى قادين نجمع واش تنقل تاع كاس كي فالور فير ça ce n'est pas la logique quand on parle de 5e mandat ou la 6e ou la 7e mandat cela veut dire que la politique menée va être continuée avec au son. Ça n'a rien à voir avec la personne de Bouteflika. Ce n'est pas une logique de personne, mais c'est une logique politique qui est en train de se mettre sur le terrain. Car cette politique va être continuée avec 5e ou 6e. Oh, il n'y a pas avec lui ou pas lui, mais la politique va être menée. Ça, c'est la logique du pouvoir obscur. C'est la logique du système أيدير يعني تهضر في السيستم ذاك با يعني با لا بيرسون. في السيستم il te dit on est là, on continue. Vous n'allez pas nous remettre en cause notre politique qu'on met en place. C'est pour ça et on doit reconfigurer, on doit répondre politiquement à ça. Très rapidement يدير اسك ارس وليد كتشيني لي موفمون ياكي سوسيو دهضرت في اللسن اسكيل بوف كونفيرجي اسكي زعما الحاله دو غالي سي تا موفمون بوليتيك مش هادو غالين مي بوف تاتر لو رابور دو فورس nécessaire qui met en échec la politique par l'État le gouvernement etc.
peut-être il peut imposer des élections démocratiques à l'avenir, mais du moins aujourd'hui, il peut se constituer comme une résistance sociale contre la politique menée. Parce que l'essentiel de ces mouvements sociaux, on ne s'inscrit pas dans la prise de pouvoir, mais on s'inscrit comme un contre-pouvoir qui est contre la politique menée par le système actuel. Parce que ce qui nous intéresse, c'est de mettre en échec cette politique. On s'en fiche de qui va la mettre en cause. Mais on doit la mettre en échec. Sinon, c'est eux, parce qu'actuellement, c'est eux qui font de l'offensive pour mettre en échec le mouvement social en Algérie. نعم. سيدي راك Donc c'est pour ça qu'on est forcé logiquement par l'histoire, par notre conscience, par nos engagements à être dans cette unité contre la politique menée par l'État. Surtout dans les deux secteurs aujourd'hui de l'éducation et de la santé. يعطيك الصحة مسيدي عاشور. أكيد نشكر الطاس ذي مذبرنو المالو مقارن الكلا يعني الكونسي دي ليسي دالجيري سيف قايد دينا ثار مرثيك ادنو غالر قال بلاطوك مثلا فريد سيدا شو دينا مثلا يدير عاشور مدن هدر ثورة فكرات صغانيني قلان ذي ثاقر ياقي اين يعني اتصل لي سيكتور لي موفمون سوسيو ياقين ولا ذي ثاقر ياقي ولكن يعني كل شيء توشد افنار نتسرثيث تو ريفيان يعني على بوليتيك exercé actuellement. مد نسل خيرا اللي فيغور رد قرن يزم الحال يعني نروح على السانكيام موندا on va soutenir le cinquième mandat. Ce qui كان يعني يسال دي لا une le soir d'Algérie le FLN appelle un cinquième mandat وكاع على حسب ثمنيلي تقدر نظر لي يعني ولد عباس وكذا لي ريبريزونطون المحافظين كتشيني ما تسلط يعني اولا ما كي ذا شو الزمر يعني توالي ذي الحالية اللي تقص الجزائر. Avant tout, pour un journaliste, c'est pas nouveau en fait. Le parti du FLN a été toujours une fenêtre, une affiche première justement de faire justement promouvoir l'image du gouvernement. Ça a été toujours le cas lors de la présentation de la candidature de M. Bouteflika en 1998. Il a annoncé sa candidature à travers le FLN, qui dit justement voilà, M. Abdelaziz Bouteflika se portera justement candidat au présidentiel. À travers justement la FL. C'est pour ça que c'est pas nouveau. Mais ce qui est nouveau dans ce cas actuel, pour qu'on puisse justement contextualiser les choses, c'est que le FLN, il y a aussi son image, de soigner son image aussi avec toutes les crises qu'a subi le parti FLN, Semigidorah Saïdani, Belkhadem et tout. Il voulait justement se réapproprier une image positive de l'exercice politique dans la scène actuelle. D'autre part, باش هذيك كي انت كان لو بريزيدون دو لا ريبوبليك اون ايماج دارنيير انت إلاق شغل اللي إلاق يمكن زمرة الدنيا avec la légitimité du parti. Voilà. Il y a une espèce de complémentarité entre les deux partis. Oui, l'image pour
prolonger pour prolonger un autre mandat dernier, il voulait, dans le jargon politique, il cherche ce qu'on appelle à avoir ce qu'on appelle le marketing politique. Le marketing politique qui ولكن الماركتينغ بوليتيك كاع اتصل هذه هنين نولا ذا شو قدران دي 18 سنه كيك عدان نولا ندا بوضرا غورس الجزائر يعني خدم الماركتينغ ناقم البيلون الى لا يعني انت ولي لي كريز ان غندي ثبوض الجزائر تصدق قارن باللي يعني جميل داير ثبوض الحاله متاكي وإذا غن أمكيز مع الحال أسلوين تقدوذا هذه اللي ولا شيء ثوري هدروك وقدود يلي با يعني ذي لاسين بوليتيك انترناسيونال أمكيز مع الحال هذه كمل 5 سنين النظام دوا كذي سقسيني مقارنين يعني كومون il va faire face à la situation si on voit déjà يعني presque la fin de son mandat toutes les crises ont du mal à partir كان روح كان كاكي alors qu'un président il a قد يخدم يعني اما 15 16 سوايع ذكواس. Exactement. Vu que l'état de santé du président de la République ne lui permet pas justement de mener à bien justement le mandat HD, la fonctionnine, mais c'est que d'un point de vue des politiques, des profs, des spécialistes en la matière, qui disent justement qui sont derrière. C'est comme si Adarnard, voilà, qui est derrière le président de la République. C'est tout un rouage bien organisé, bien réfléchi, bien installé. Il voulait coûte que coûte, pour ne pas citer des noms, puisque on peut pas le confirmer ou infirmer l'information, mais ce qui est une chose est sûre, Mniglan derrière, il voulait justement coûte que coûte une fois un nouveau le 5e mandat pour justement assurer leur intérêt parce que c'est quoi فهمت ومع ذيك الدينا انظر هذا الشيء هذيلين اسماء ذي عديه ذينا صح on peut tirer des conclusions sur lesquelles justement on pourra faire des bilans. نعم طاهر دوغال ارغورك يعني مد نسل لا فلان ابل ان 5 موندا يعني خاصة كان يتوقف والدي ثاقي جا في تمثال ثاقي ولكن من توالي غندثبط الحالة ذيك السير ثمورث ثزغنت يعني ذي بريسك تو لي سيكتور اين يعني لي موفمون سوسيو ياكي اتصو فهمنا راه امكيزما الحالة الجزائر تروح دي لانسيرتيتود لو كان يعني نروح ذا كوفري ذاكي مقارن لو 5 موندا. زادك من نصار ليون ينزي يقارك سي جوست انات بور ريزومي لا سين بوليتيك الجزائر قارك الا سيسو الا في سيسو الا وليد نسكسو ستادير هذا كينيا الساكينيا فغان سيرتان كونديسيونمون بسيكولوجيك باش كينيا اوتور دان ريفيروندوم بوتفليقه ماشي بوتفليقه ستادير لو بروبليم ديجا يريدوي بوتفليقه ça désarrange parce que ثيوخيين ياك تيفسمس في قرا يكحك من الجزائر تشات فوكيت مالتريتينات لو بوبل الجيريان قريب 60 سنه يا غينيا اثنتسو ويغير دي قرنكا دايور دي تشيغانا نتكرا لي جورناليست داخي لي تيليفزيون لا بروباغوند ديال نانتوكس يكحقرون نات لو بوبل يكفغانا تسماركين لي ميدسان ريزيدون نثني دوينات لي مالاد يكفغانا تسماركين الشياخ نثني لي بارون ديليف ستادير تسماركين نات يغاشيا فغانا ساكا امبوزين حاجه النظام بوتفليقه ماشي بوتفليقه
Bouteflika, il n'a jamais été un président de la République, c'est un chef d'État. يقلان ذا قداش يقدشن اسمي يقلان اون فورم في لي جينيرو يتغاوي دايور يتروحوا دان ديسكور سون كونترير دايور انني لانتيليجونس ني ريان دي تو خمناس كيف الراون دي ضار نبغى فرعون وني بوتفليقه n'a pas ni compétent ni intelligent ni rien du tout ثيسناس انا لي جينيرو كي قلنت فير تاف سمسفع قرايا كينيا ديوستيا فساك ساسفع قرا دي فوا مش كيم قرا نمسفهمنا راه بويا راسن تخدم المشاكل داخل بينات داخل لا سوسيتي بور ريكيليبري لي زانتيرينسن خاطر لانتيري برينسيبال انسن سي دو ريستي او بوفوار ذا شو بويا راسن دي فوا يقراني تيجيو تيافسا خاطر قراس تيافسا باسكو سي الميم سيستيم ونسيدي فرا في منا بلي يلا يوندي نواذا كي داير لا بروف اسميا يديبوزي لنا في بلانت كونتر لي جينيرو دي فرنسا يدوار الدوكيمون ساكينيا فرنسا رجدنا la plainte tout simplement parce que si généraux là viennent de la sous-traitance et la France et que les États-Unis ils sont là tout simplement parce qu'ils sont soutenus par la France et que les États-Unis et les généraux à Guinée يكنز كاوس نتعجبنا les Français ou les Américains ترى الطرف ويدوس نتعجب فيها et la preuve أنا هذه لافير ني بوينا تيغنتورين الرانيون الطرف الران دوايض ام داكو يسجنت داخيا ناس توفيق هكا مي ذا شو لو سيستيم سي المام لو سيستيم سي المام لو سيستيم il est là pour empêcher le peuple de prendre le pouvoir il doit dire تاكيد لا بروبليماتيك il doit dire la problème comme قرحان il doit dire في يقن نهضر il doit dire الصح مش ازكى on va mettre fin à un système autoritaire et qui a fait que ça va كتشان الجزائري كتشان يبغانا تشي الجزائريين باسكو عندنا ليتاب الحقاره اروينات على عين envers le peuple donc nous connaissons un pied non péché c'est là les solutions parce que nous connaissons demande des gosmia une femme non on demande une assemblée constituante باش كنا ادناوض ادخما rapport de force favorable pour y aller vers une assemblée constituante il a قازكاتي l'alliance اما كدينا مثلا يفرحوا parce que puisque les idées تعدايت puisqu'elle تقرب vers الذات باش كنا دي l'alliance يا لي syndicats des citoyens خاطر تورات الكايون مذيا par exemple le RSS en 1905 il y avait les paysans il y avait un échec les paysans 1905 là les événements de 1905 après les événements de 1906 ذا شو فهم نسيم غاويه داير لي نين ياكو واذا كني قلان ساعه انا الزران ساعه فيزيون انا تبعد سواطاس ناس باللي فوالا باش كنا ريوسي انا لا رابور دو فورس كينيا ياق انا ديا ذوك منو لي بيزون اتنستعر وينات لا كلاس اوفريير داير سي لاليونس دو لا كلاس اوفريير ياكو وينات لي بيزون يسنيف كان لا فورس باش غاضيين لا ديكتاتور صافي ديال الجزائر الساقيه لاليونس نغ فيدرين توت لي فورس فيف دو لا سوسيتي يكزمرن اضغضي تدافو يا كيغام سفطليا دواكي كي قنوح وكيني فرحه طاس باسكو خاطر لي سانديكا ساكيا رذاكي تدون يبان باللي l'objectif des syndicats c'est de défendre la كويات الدفاع باش كنا دايرين لا كويات صحان جهدنا الفورمين يراو الجزائريين تزايرين كي نتيقاي l'objectif ليميت سي باش كني غادي لوبيتال يجهد يصحى كنا توذاوين وراو ياكو يسيس الجزائريين كن يتيقاي حي ولو بوبل ساكيا سي هيستوريك هذه قيم هيستوريك ياك لو بوبل ساكيا دي فغار سنينيا ونفغالات دي ترويم لي زونسينيون باسكو صغارينا راونا ونفغالات دي ترويم لي ميدسان خاطر تزاوينا راونا اتفغن اثناونا تدوغ على غروك يا رابور دو فورس ونغضي هذا فويا كم صفطيه فريد طري رابيدمون مازال راه اتصل وخدين عليه يعني مد نغال فكره لي سوليسيون دي فكر الطهر سيوت الجهه نتولي باللي هذا فويا كي وغادي ادي في كتام الزوغ
باش هذه لا بدل دي ثمورتنا يعني اون بارل دان سيستيم السيستيم il veut pas يبغى غادي يقبل هذه لي ان شونجمون سي الجهه النظام يعني نتولي اذا شاد يقلب فعلا il appelle même un cinquième mandat سي الجهه النظام une opposition qui est très faible يعني ils arrivent pas à faire le contrepoids وزمان تخدم يعني القوه باش هذه لي كرا وبدل ولكن من تولي لي موفمون سوسيو ياكي اسك يزما الحل يعني مازال راه بالك ذنو هني راه دياوين كرا لا فورس يعني ان كونتر بوفوار كي بو مازال راه imposer un certain changement دي ثمورتنا très rapidement دينا حنا rapidement باش هذه اللينيا نفهم شويه ثمثالتايا بصح كي دينيت لي مومون سوسيو هيا زمرت ليا سي ان كونتر بوا باسكو نزرا ces dernières années une prise de conscience puisque malheureusement c'est malheureux de le dire ainsi mais l'opposition en fait pseudo l'opposition qui se dit vraiment opposant à tout ce qui est gouvernement mais نزاريثن أنك dans le camp du gouvernement. C'est ça le drame. Agdinin qui est opposant, mais sur le terrain ou la chite. Tout ce qui est tous ceux qui prennent justement le relais et le flambeau des mouvements sociaux, puisque nous faisons c'est le temps justement d'investir la rue. Il va jouer le contrepoids pour imposer certaines logiques justement de changement. يعطيك الصحة فريدة قرني كفا يعني الوقت التذويل ثاقي سمحي طهر قرني لقنفة كانت شكرا يمكن في جيوني قلاني كيدنا مثلا طاهر سيسيرا مغناس السرثيذة قداش تقزرفن بومدان فريد بوحطة اكيد شكرا غطاس من دوسيدا ساقي دان غماس يدير عاشور ذن مالو مقارن الكلا كونسي دي ليسي دالجيري سي بقايث يعطيكم الصحة قيمة الدين هنا ربي السلام عليكم ورحمة الله ثاني مرثنا